ንዓና ሲ እዚ ኣቲና ኣብኡ ዝገበርናዮ ማለት ሰራዊት ትሪኦ ኣለካ ይወፅእ ኣሎ። ክወፅእ ከሎ ከዓ ተዓዊቱ ይወፅእ ከም ዘሎ እዩ ዘርኢ ዘሎ ማለት እየ። ሕጂ እቲ ዝተረፈ ሕቶ እንታይ እዩ? ናባና እዩ ማለት ናብቲ ህዝቢ እንታይ ካ ተዓዊትካ ትረዳኻኒ? እንታይ ካ ጌም ኦቨር እንዳበለ እዩ ዝወፅእ ዘሎ። ናይ እስያስ ጭርሖ እንዳጨርሐ እዩ ዝወፅእ ዘሎ እቲ ሰራዊት ማለት እየ። ወይ ከዓ ኣትሊስት ኣብቲ መኪናስ ከምኡ እዩ ዘሎ። ኣብቲ ማኪናኦም ንሪኦ ኣለና። ከምኡውን ከዓ ከሎ ሰራዊት ኤርትራ እውን ርኢናዮ ማለትና። ሕጂ ትሕቶ ናትና እዩ በረ ሓወይ። ምክንያቱ ሕጂ እንታይ ኢና ብሓፈሽ ሕጂ ንሕና እንታይ ኢና ረኪብና እንተልካስ ከምክትብሎ ፀንሐካስ ክሳር ኣሎ ከሲርና ኢና። ኣነ ግን ዝዓበየ ኮይኑ ዝስማዓኒ እቲ ፍቅሪ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ዝነበረ ዝላዕለሐ ኮይኑ ስማዓኒ። ሕጂ ነዚ ሜይንታይን ክትገብር ሲ ክንደይ ዓመት ክወስደልካ እዩ ማለት እዩ ተረዲኣኒ? ኣቲኻ ዋ ኣብቲ መጀመርያ ኮ ሰንቢዶም ከም ህዝቢ ትግራይ ኮ ሰንቢድ እዩ መጀመርያ መጀመርያ ኮይናት ኤርትራዊ ምስኣተወ ሲ ሰንቢድ እዩ። ከማን ኮሽን ከማን ገይርዎም ነቶም ወያነ ታዶ ጌርኩሞም ነርኩም ይኹም ክሳብ ክንዲ ዝኣትዮም ዝጭፍጭፉና ሲ እንታይ ጌርኩሞም ነርኩም ክሳብ ዝብሎ እዮም ገይሮሞ ማለት እየ ተረዲኻኒ? ሕጂ ኣብ መፀረሻ ከም ክልተ ሃገራት ከ እንታይ ኢና ክንገብር ዘለና ነዚ ሰላም ኣብ ምውሓስ ወላ ንቐፃሊ ከምስ ክትብሎ ፅንሕካ እቲ ሰራዊት ኤርትራ ኣይተዓወተን ትብል ኣለካ። ኣብዚ እውን ሓንቲ እንታይ ርኤ ነረ መስለካ እስከዚያ ራያ በሬ ምናልባት እዚኦም ኣይረኣይዋን ክኮኑ ምናልባት ካብዞም ኣብዚ ዝከታተሉና ዘለው ዘይረኣይዋ ክኮኑ ክእሉ ስለዝኮኑ እዚኣ ኤርትራ ናይ ኤርትራ ሰራዊት እንዳኣተው ከለውን ኤርትራ ረኣይዎም ኣብዚኣ ህዝብ እናተቀቡ በሪሓ ወይ ሕጂ እዚ ዝሓለፈ ክልተ ዓመት ክንዲዚ ሰራዊት ክንዲዚ ሰራዊት ኣትዩ ፀኒሑ ማለት እዩ ሕሰቦ። ስለዚ ሲ እቲ ኒሕና ከም ህዝቢ ኤርትራ እንታይ ክኸውን ዘለዎ ሕቶና ኣብዚ ግዜ እዚ ከተሓስብ እንታይ ና ክንሓቶ ዘለና ነቲ ስርዓት ማለት እቲ ኣብ ውሽጡ ዘሎ ድ ዋላት ደገ ዘሎ ማለት እየ ሰማዕ ኣይኮነን። ኣነ ነዚ ስእሊ ክሪኦ ከለኩ ሲ እንታይ ተዘኪር ንመሲልኪ ቆልዓ ከለኹ ኣብቲ ከባቢ ሆስፒታል ዓብ መካነይወት ኣብ ከባቢ ዓብ እጂ ካብ ዝቃኘው ካብ ኤርፖርት ካብ ገለ ንመገዲ ኸረን ክኸዱ ከለዉ ኣይፋ ፅዒኖም ብዙሕ ሰብ ደቂ ካንቦበሎ ወይ ደቂ ትገዛትና ቀሃዝ ከባቢ ወይ ደቂ ፓራዲዞ ገለ ማይ ተመናይ ይፈልጡ እዮም። እዚኣ ማኪና ተፃዒኖም ኣይፋ እንዳፃዕናቶም እንዳደረፉ ሆ እንዳበሉ መንገዲ ኸረ ንኸዱ ማለት እዩ ናብ ኩናት ድሓር ረዮ እዚ ክስታይ ከምዚ ከማ ናይ ኮና ፕሮፌሽናል ናይ ክስታይ መካይንን ግን እዚኣ ስእሊ ክንምለሳ ኢና ባይ ዘወየዲታ ሕጂ እቲ ህዝቢ እንታይ ይብል ነይሩ መሲል ብኡ ክሓልፋ ከሎ ኣንስቲ ወይ ገለ ሆስፒታል ዓብ መካነ ሂወት ሰብ ክበፅሕ ፋዱስ ገለ ኣብቲ ኣፍ ደገ እዩ ዝፅበስ ፋዱስ ገለ ያ ትኽፈት ሞስ ካብ ትኽፈት ኣብቲ ኣፍ ደገ ሰብ እንዳተፀበይ ከሎ ብኡ ተፃዒኑ ይኸዱ እዞም ጦር ሕጂ ኣብ ትሕቲ መላሓሶም ጨውር ገፁ ገለመለ ንርእስኩም ገበረብኩም ገለገለ ኢሎም ይረግምዎም ነቲዮም ሰራዊት ካብቲኣ መርገም ከዓኒ ዝወፀ ይነበረን ማለት እቲ መወዳእታ እዚ ናይ ጦር ናይ ደርጊ ከመይ ኢሎም ከምዘሕዝን ኣገባብ ምሻሎ ገሊኦም ማይ ፀሚእና ገለ ክብሉ ገለ ርኢናዮም። ሕጂ ሰራዊት ክልተ ክስታይ ዘለዎ ናብራ ናይ ሰራዊት ጥዑም ኣይኮነን ናይ ኤርትራ ኹን ናይ ኢትዮጵያ ኹን ናይ ኣሜሪካ ኹን ገለ ጥዑም ኣይኮነን። ሕጂ ኣይተፀባብቆ ሰብ ኣብ እምኒ ብከውሒ ገለ ክሓድር ናይ ድኾነ ዓዲ ሰራዊት ጥዑም ኣይኮነን።
اند ناي ارترا سيراميك كم ول حدا سب فولي يكون جيم كلهم يحواتنا هم ما قايد من اللي لهم هنا قل امونغوم هم عز جبر سبالو قفيفو تمرت زقات على حكمنا رقات على سب زقات على امونغوم مال نزيهم دارنا خنطع على ما ينخلنا ولا خمتهم ناي درجي اي نرغمو خنطع على ما ينخلنا اذا هم قبل نسب زباسي ولدوتات زباسي هجي نحنا كم زي إذا مرقت إذا ناي سلام زد اللي هزبي كم زي كنا حتى خن حتى تعلمنا نقول بزوج جزيل إتنا حتى كم زي سبيكر حزنا ديكتاتان تهم كخديت وتقال قوم حتى زما سلا سوال قوم يكون حد حد جزيل حتى بحيلي ينو ما كلا خلي خا حزك خات حد وردي خات بس سل بعلو حتى رجيم تشينج بقول له زم ناي بروح مثلاً تم شمار بعلي سيف زلوا ودابن رجيم تشينجز من حتهم تعمل أسون بعلو كم زي فلسي يا غريتها أبدا في حزن فلسي فلسن بروح مثلاً كاروت ودباتن كويلم رجيم تشينج أسون بعلو حتوي بتحتو كم زي بجاخبا ورد بجاخبا رجيم تشينج قبر قلة ما لا تأكل حيل خا حزك تعال يا مالتي أسون بعلو هجي كن حتى تعلمنا تبلنا تسب كم ز مشكين كن دابل كا بجخا قال دابل كا يكون أنت حتى تحته ورد مبال بعلون حد حتى هجي السوتي كستاي كم ز بلنا ودوب حيلي وتدرات قال ملا قال سلزلو ورد سلزبل كا رجيم تشينج سلزبل كا يورد مالت هيكون سلزي يدوت أو يخا خاطر ورد مودات يدوت أو يخا خاطر ورد كم وتقبر كل خا بتوم سب كمز كل زات كل كستايد جبر تلا خاي كونن جند ما كلهم مساحة سما معمارات هيكون يدو خط أو يخد الله يركا خط أو يخاز موتو سواتو نالو سلازي يركا بترخا جن ب يركا ماسي ما عمقان جن ورد يركا حتى مقرب كنوع كوني سمعنا تا كوقت إلى خبلاد دلخا أب أدر سر كلتاشهن سالستن كله خصي كستاينيرا خمزن حنتسأل نيرا يدي تان دحرار إخا خمزة عافش ود عافش اللي تعانا حار سواء بدحريتو حار وتادر أبل على تطويل زيان تان دحال زيان لا جن خالو نيرا خمزة بيك أب نجارة هجي أب أدر سر كلنا حنت بيك أب نيرا مو كابتن هاي سراوي تمشارف ما عاد عينهم نجوزو ميوسدو مو با انتي خمس خابنا هنا تو قولوا لنا لهم قال لي سبع مين كل كله ما يدق داقي با تترجع خاب ادر سرك صاب سوا خاب سوا سا اورد تولو حقوت قوت سلاتبل ما يدق داق يلومسي كفنا تا ماكينا غمغم كيتوس كفنا هنا اخلو وسيدم نغزم يوستو اجي هذا تايلو حتيت با اتا ز ماكينا ختم لاس كلا راز دق داق يا با شواندي قال لي تكيل كلاس ستايغركم ما من لاس كلا را زدك داك ستايغ براندي لومس نو نو شوكو وسرات حزاكو اتمت قال عجت ملس ولا كم زعق بك هاي مسلو نو سم دحرات تاري لومس وسرات حزا ناي دك داك حزاتهم تمت مالتي اجي زين كلن تري الله خذ تصعنات يو كساب كندي كاب ز تصعنات يو تادراو راي موني انتين تايم تصعنهم زلو الكاتري خا كساب كندي كاب ز تصعنات امحارو نيرم بوليتيكانياتات زلاه غصلو نبر زي نعلم بملو جريكان سب وانچ انا عالم اكيبو خيد زم كان عالم بملو جريكان اكيبو من حد مخدلو نايت سراويت نبره طرح يكون قالي سب جنريتر دليلي قال دليلي قال زبلز نبر ابزي تصعينو زل اكزاكتلي زا سيلي نحر زومين جيركا بتدحريت عفش ود عفش الله اخلنا اي سبات از مثلنا اي دونت نو كساب كند زغستاي ببر اجي تي تزمتان تقلن اوفيشالايز غيرمو خمز وقعو نغر غيرمو يحزنك بات انت او اكزاكتلي انت را از نغر زي كوداي خمز جيرمان نتم طرا نغرو هاغرات دارغا بمولو ميا بديلاتهم ابكالاي كنات عالم تهزبون اب حدا وان دارغا متابع نيري دحرغن كحساخه فيلا مستحبره تسبني عالم جوين كم زغبرت وي ونت اليانون كومو نت خبابيا نبره ولا بافريكا بغله بديلا
دحر بن كحسا خفيلا ناب ناب كوميونيتي عالم جوين كم زغبره جاب ابت ليانت نغوس زنبره ابت خلاي كونات عالم نغوس دنبره وي تمناتو سدرابيت بمولوم نطليان 50 عامت كيملوسو تبايلو ميم تسوبيكو قربا اواني تلعيل لهم تغدا اجنت طنق دبال نتي حمام زبال كاوشت خا عليخا تزترف حزبي مست غوربيتو دي مسغلي تساني زنبرلو كونتات يمص يخون سو يلو يمص ني كنسرح لنا كنصرح لنا كن زي كون كن ايكونن تقانزا زوردو بشم بشمو ممبر لايك شمنا حزب ارترا تتقيمو ميم غيرمو كن نوبسومي ترى ككحز قال نغير الله خوين خا ارترا كتكحسو خمزلوا توم دليت سلام كلنا خنا ك كن كن زخاخر الجبا يبلا اوكي انتبلنا له حونا سيفقا اتنا هيكده فانستي اي ترسعون نسن على الكبلا يخلا اي نبلا لهم تعوض عايز له حزبي وين نزي تريو زل خاخم عوت اول سيرو سرايت ارترا اندا قرح زوت زله خم عوت قوصرو يخلي سلازي نعاني وخمز زله يوسف ان هيكده بلا كلام نعل الكبلا كلوا نالبات سنه بدي دقن حقي فنقله هنا لا لك خمس خمانه مالتي ترديها لي واغان اي منيو نمت علامه اي امصرشتو كنت رخي با ايرترا وهي زي ايرترا تيركاغ كم زي تقول صنح كايو وي كم زي كله ابتي دم بتعام حجي زغل صزلو مالتي اوه يا نزي ما بزو تاع زلنا خي نعسك قلب لنا نتنا ديتات نزل علل زبلا في لاي بري كرمي ابتحتو انتي لنا نيرنا مسيلكي زغل سراويت كوات خلو مسراخي هديتا قال يوم ما قال استنان نبرو خدي عمت مسال نبرو سراويت ايرترا اتو نيلو عيننا خن قرنا زدلي بزحات نيرو يرمبر اي ريمبر صبو غيره بخندي ما كاين تصعينهم كم زوت مسراخه مج دحار تايلو نو نو ابتخينات تساتيفي غن ابتا بعد ما ابايو تطويل زلو يلو ما صدرات نبرو دكتورات الكات تصبيهم مهرات الكات تصبيهم قال كم ايلم تخاتل حج نز مسرايو انا سنتي حاسبه ت بوست غبرو نبرو زصحفو نبرو ندحر التماليسكا سيف دا غبر كسايد باي سايد ود وتغبرو ماسي زخونه سبكم ايلو زخ حداكا ويكم ايلو كم زي تصالو انا ان بيرسون انا يسالو نيم انا اي تراي تو بي بوزيتيف جن كومون هالو نزيوم سبات جيم تي اب كل غزي أبكلتا نجر كترجت عيد خلنا أتون دحرت بالنيركا حجي نقعد حنتهم ولا سخت بلا عيد خلنا خبيهم زم اللوس زيهم كلهم سدتين يأكل أي تمارخون زيهم تجارهم سمعوهم لهجوم كم زي كستاي بحالني بتجرني كم زي زبحال نير تراك الملي لهم نت على متى قنا مخرات نمرخات كون كنيا زوج ولو زنا بارنيرا ما حدا وان مو سرجع زبحال بير تراي لني لهم ما حدا مرخ كابوكي خباب التمارخة ابن الزبا سرجع امس بلا سرجع از بحال ابيرترا بقى خمسي تمخحد سي كمزي تقل زي بيقولوا خوين حجي ازيا ك كنستبهل لنا بحجون قال نجر كمت سلاد خوين حجي انتي ري مسيلك قدمت خوينات زنبره ايرترا كمز هندبت دياتاتو ولاس حاسبا بلان دياتاتو زبل حساب نسمعني قربات بوست سألتات زاد على خون نيران حجز خونا ككريكة بأن كا maybe قرب عيد أترخبنا مالت إن دحر الرف كيد كله شركة قبل رياضته شو هاي بريحة زما أتهم زلهم يعني لنا أني لنا قامي أني لنا شر قبر وعب كله بات صح يا زيون أنا قريب يعني رزق رمته زيون قريب يعني أوكي يا أبتدى ميت أنا حاتني أمر بزعبه هنا خون كون جن رايا زي سراويت شعبيا نسالاتو اراويت تبلالا تا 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 ماكينه الحريخه تارغا ناديس ابا ماكينه حجي ناي سراويت ناي ايتوبيا ماكيناون هايكوناتن انتي مالتي مسيلك ناي سيفيليان سب ماكينه زي سيفيليان سب اب اديس ابا خوينوم دمو اسي دوما ولاس تگراو اي سب ماكينو አዲስ አበባ ዝነበረት ሞን ትግራይ ድራይቭ ገርዋ መስመጸ ተመንጥሊ ይገለ ታርጋ ናይ ማኪና ክሊር ስለደፈነ ኩሎ ሰውን አፕ ዴታቤዝ አቲ ኸሪያ ፈላሎ ናይ ማን ያዛ ካበየ ማምጨማ ላይክ ናይ ሲቪሊያን ማኪና
ኣዲስ ኣበባ ታርጋ ናትና ኣያ ከምኡ ታርጋ ውፅኢና ኣላ እንድሕሪ ኢሎምና ከዓኒ ክሳብ ክንደይ እቲ ስለያ ናቶም ኣብ ውሽጢ ኢትዮጵያ እትኹም ዘለውን መርኣይት ክትከውን እያ ማለት እዩ። ምክንያቱ ኖኖ እዚኣ ኮ ናትና ናይ እንዳ ሕክምና ዶ ናይ እንዳ ትራንስፖርት እነበረት እያ ገለተ ኢሎማ ከመይ ላ ናይ ኣዲስ ኣበባ ናይ ሲቪልያን ዓይነት ታርጋ ኣውፅያ እሞ ከዓ ኣብ ትግራይ ትንቀሳቀስ ነራ። እዚኣ ሕጂ ሓደ ክሕተተላ ዘለዋ እዩ፣ ግን ኣጋጣሚ እየ ምፅያ ኣነ ከሪአኩም ዝሓሰብኩ ሓንቲ ካልእ ስእሊ እያ ማለት እዩ። እዚኣ ረአያ እዚ ኣብቲ ሽዑዋን ብዙሕ ዓይነት ዝተባሃለሉ ኢና ነርና። ሕጂ ግን ኩሉ ሰብ ፈልጦ ኣብ ፌስቡክ ናሽናል ኢአር ኢንትረስት እያ ዝብል ን22 ዓመት ካብ ዘንጋ ዝወረደት ባንዴራ ገለ ክፋል ሉላዊ መሬትና ዳግማ ክትስቀለሉ እዋን ይቃረብ ኣሎ ኣስፔዛ ግበሩ ይብላሉ። ዕለት ረአያ እዚ ዕለት 26/2020 8 መዓልቲ ቅድሚ እቲ ኩናት እያ እዚኣ ተፃሒፋ ንጅምር ኣለና ማለት እዩ። ኩናት ንጅምር ኣለና ማለት እዩ። ሰብ ከምዚ ሃንደበት እዮም ሰራዊት ደድሕሬና ምስ መፀ ናብኡ ምስኣተወ ተወዳዲቦም ከይዶም ገለ ራእዩ እዚ ቅድሚ ሸሞንተን ወላ መብዛሕትኡ ግዜ እውን ኮ በሬ እዚኣ ጥራይ እንኳዕ ኣምፀኻዮ በሬ እንታይ ዝብል መስለካ እታ ናይ ሚሳይል ምስ ተኮሱልና ኢና ንሕና ኣቲና እውን ኣላ ኳ እሱ ከዓ ኣሎ ካልእ ግን እዚ ከምዚ ፕላን ገይሮምሞ ኩናት ክገብሩ ኢሎም ክስታይኩም ዝገብሮ ቅድሚ እዩ ዳርጋ ቅድሚ 11 ወርሒ ከዓ ርአያ እዚኣ እዚ ኣብ ደገ እውን ኣሎ እቲ ኒውስ እዚ እዚ ኣብ ጃንዋሪ እዩ እቲ ኩናት ኣብ 2020 ክልተ ኣንስሳት ዝዓይነተን ዘበናውያን ሄሊኮፕተር ሩስያ ኣብዚ ዓመት ዝተወዲአ ንኤርትራ ክርከበአን ሩስያ ዊል ሳፕላይ ኤርትራ ዊዝ ቱ ኣንሳር ሄሊኮፕተርስ ኢንድ ኦፍ 2020 ኢንድ ኦፍ 2020 ማለት ዲሰምበር ኖቨምበር ወይ እውን ኦክቶበር ክኸውን ይኽእል እዩ። ሕጂ ልክዕ እቲ ናይ ኣፅዋር እገዳ ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበረ ምስ ተላዓለ ቀዳመይቲ ዝገበርዋ ነገር ብረት ምግዛእ እዩ። ሕጂ ሄሊኮፕተር ተገዚኦም ጥኢት ናይ ሄሊኮፕተር ምስኡ ክግዛ እዩ ነዳዲ ስፔር ናይ ሄሊኮፕተር ምስኡ ክግዛ እዩ ነዚ እንደ ሰኒአን ካልኦት ኣፅዋር ድሕራ ኣለዎ ምስኡ ክግዛ እዩ። ሕጂ ኣብ ኣፅዋር ናይ ምግዛእ ወፈራ ኣትዮም ከም ነበሩ ሰላም እንዳበሉ በቲ ሓደ ናይ ኣፅዋር ምዕዳግ ይገብሩ ከም ነበሩ ከተርእየና ኢለ እየ ሳልሰይቲ ሰላም እሞ ኣይበሉን እኮ በሬ ማዓዝዶ ሰላም ኢሳያስኮ ጌም ኦቨር እንዳበለ እዩ ሰላም ገይሩ እወ ማለተይ ምስ ኢትዮጵያ ብዓባያ ሰላም ኢና ንደሊ ናይ ዞባና ሰላም ናይ ገለ ሰላም ትደገ ዝዛረብዎ ማለት እምበር ጌም ኦቨር ላይክ ንትግራይ ኮይናት ክኸፍትኩም ዝኮነስ ኢት ዋዝ ክሊር ማለት እዩ። ሕጂ እታ ሳልሰይቲ ግን እዚ ያ ክርአ ክደለ እንታይ ይብል መሲልክ ብዙሕ ሰብ እንታይ ይብል መሲልክ ወላ ከምዚ ትዘራርባ ናይ ስስዐ ዓይነት እዩ። ግን እንተደኣ ሰንሲብካ እዞም መራሕቲ ናይ ወያነሲ በቃ መሱቅ ዘይብሉ ክኣስርዎም ምስ መፁ ወላ ደይ እሰሩ ካብ ህዝቢ ክስታይ ዝገብር ካብ ህዝቢ ዝውዳእ ወይ ገለ ኢሎም ሲ ነቲ ተኪሱ ዝቀተሎም ሰራዊት ናይ ኤርትራ ድዩ ሰራዊት ናይ ኢትዮጵያ ነፃ ውፅኦም ነቲኦም ክከላኸልሎም ዝፈተኑ ንዕኦም ዝውንጅል ኣሎሞ እንታይ እዩ ኮይንካ ምስ በልካ እንታይ ይብላሎ መሲል እዚ ማርች 2020 ማዓስያ መሲልክ እዚኣ ልክዕ ኮሮና ምስ ተጀመረት ማለት እያ። ሕጂ ሓድሽ ፕረዚደንት ክልል ትግራይ ኣቶ ነቢዩ ሚካኤል ስሑል ይብላሉ። እዚ ነቢዩ ሚካኤል ኣይዶኖ እታ ሚካኤል ኣይፈልጣን እየ ነረ ነቢዩ ስሑል እየ ትፈልጥ ግን ምናልባት ከምኡ ክኸውን ይኽእል እዩ። ነቢዩ ሚካኤል ስሑል ኣብቲ ብልፅግና ፓርቲ ናይ ትግራይ ወኪል ኢኻ ኢልዎ ነይሩ ኣብይ እቲ ምርጫ ኣይግበርን እዩ ትግራይ ክበሃል ከሎ ዋን ኦፍ ደ ሪዝንስ እንታይ እዩ ነይሩ ኮሮና ስለ ዘለዉ ምርጫ ኣይግበርን እዩ ዝብል ዘረባ መፂኡ ነይሩ። በቲ ሓደ ሸነክ ከዓ እንታይ መፅኡ እቲ መንግስቲ ናይ ኢትዮጵያ ብምሉኡ እቲ ፌደራል ይኹን እተን ናይ ክልላት ዕድሜአን ስለዝኣኸለ ካብዚ ሕጂ እዋን ከረክብ ኣለዎን ተባሂሉ ሕጂ ናይ ትግራይ ኣረክቡ እሞ ብብልፅግና ተመርሑ ዝብል ኦፕሽን መፅኡ ነይሩ። እዚ ኣብ ካልእ እንታይ ሽሙ ድሕሪ ኢኸያ ነብዩ ንባዕሉ ፕረዚደንት ናይ ክልል ትግራይ ኣነ ኢኻ ብሕጂ ኢሉ ዝተዛረቦ 2-3 ክስታይ ነይሩ ምርጫ ይተገበረ ገለይ ተገበረ ሕጂ ኣብቲ ናይ ሶማልያ ዝበሃል ክልል ከምኡ ገይሮም እዮም ኣብቲ ናይ ኣምሓሩ ዝበሃል ክልል ከምኡ ገይሮም እዮም ዝደለይዎ ሰብ ኣምፅኦም መራሒ ናይ ክስታይ ኢኻ ኢሎም እዮም። ሕጂ ኣብ ትግራይ እውን ፈቲኖሞ ነይሮም እዮም እዚ ነገር እዚ ካብ ናይ ህግደፍ እውን ሳፖርት
كم زنبورو زرقي مالتي زي هجي زي أنا جرزيا كم زغلا الجر كاتري أخا جن نت ناي تجري منجستي ناي مفرس ناي مفرس بلان كم زنبورو أبزي أخا تريكا هجي انت ايدب سالسيتي كالا حنتنيرا زاد الاخوة اوكي زياتا ناي مچرشا باي ذا وي حنت قال اسئل الله ازي درا لا ريا يريتا ولا او اسمرا ينيا نات قلت زي ايدا قربا سلا صنحتن يا ريك تحلمنا ناي زيوم سبات يوم اسمرا ينيا نات يلو تماب نا ايتوبيا تري يلخي تعلاتون اتس كلير سو كم ذا عينت تندنس زلوهم سبات ندافلتو مزيوم يوم تلافينو هجي ازي زي اندفجوال دحن نفلطوني ناون ازي ابزي مالي ازولو علت بناي ايتيبيا يكون زغال حكا هو بناي ايتيبيا بناي ايتيبيا هجي ازيوم سبات ازيوم نتي ناي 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 نتي اجندا ناي بناي ابي سايد زولو هجي سئلوم تينا يخوين ناي نمبر ازي تا اجندا تحاسابوم ازي مالتي مزيوم تلافينكا نتوم مساخات تقالسو تدقع مالت هجي خال مسوم تلافنا يسبقا زي آخر إيكي إذا تصحفتي بزعبة أبشعب تتقبرة قفعي أتتصحف حق دي حاسوت دي بحجون ريناغن تماسي زي تصارسة بي تصاريو قن نحنا بنا إرتراسايد أب سمانيان شمونتن أب إبريل كم زخم تقات أمينا نفلد 400 سب زي قاتات بتانك تجفلي أمويتهم قلز بحلال تأزاز زنبرة نزي سمعو تقبارات زفوتس أمو أززت سرعات درقيو فوتس أم كان زي وعلو خمسلو مفتانو قبن قبل إلي قبني أزاز نايكال أي تانكينيا برقيد نصحات سبات زحامات لأهادو برقيدر جنرال كساية جمدا أبتان يتقر ميدا ولووش زبهان قلمالي إلو نزي سبعي أزازي نايتي 400 سب زي شف تانكنيا سراويت أزازي نيرو كسايج أما دا أبزحج إوان كان دي بارتنر ناي قدف كوين يتسرح دولا نحنا مس إيتيوبيا زمدنا ندحرا لنا لايك منغستي أرترا خمت اللن زولو زمدنا مس إيتيوبيا لن ندحر بلا ولو خوينو نزي سب أي زي تسويحو أب بيت فردي أب تلع لواي بيت فردي جي بو تادراو بيت فردنا إيرترا كقرب هالو إلو خاتولو 400 سبسي بدعم بزحي إذا أزاز نايز خمس دقابر خاب تخوين كاس مسو خوينا إنا نسرح تيم باي زوي إذا عمت حف زياد ما مو ها بعال شعب تردي هاني حزبي طبي أبوز حزبي زي ولا عدي مالتي إكزاكت أتفي وا مالتي تعدكو شعب شبح بتقزي وان بتخوينات قزي سلنا ورب تحيون قال إتس نار حبيتا بالبليس واحد سابي زو أماتو سلزيس كابزي 400 سنة حركاتي تعدت أفي أمالتي هج عدد ذات فأسب وير بارتنرز وزن كمود بال تسأل أي بلنا مسؤول عن سرح نزيات نزامة حف حرم على تمرد جرنا خمسة حلاينا مجنان قال خلوا خلي جن من يتحفوا مسيلكي مكيل بره يتحفوا أب جازيت أحداث إرترا الدلاوي مثلاً أب تنازينا زخنا كستالو وفرس جرادوب تبل كلمة حف على تو بزعبا سراويت نا إرترا حنت برجد مس سراويتنا ويانا خوينا تقالست قال بزعبا اون دي صحفي باي ذا واي بزعبا مولك تقبر زعنتو زول خدبدا بزعبو اون تحيفلو سو ريسيرش خقبر كلو خابتم كونتات ناي باد ما كلير لزفلت سب حدي نطيرو تدي كيدو مالتي من ما حدران يرولو جوجل غيرو سيرش غيرو خرخبو زقل سبي كم بعال زيوم سوق سلازبولو ويون دار ايو خالق سلاز صحفو ابزي ريسنتلي زعبا ويانا قال ما لي ليكتشر كقبر دو عن أبت نايمان إساي قازي طاري يلوخو بحد داس إرتراون مدارتات قبر يلوخو السو بزعبا زيس بيت فردي يمتع إلو خطحي فايك إلني بيواتو زولو 400 سد كتير إلو زخصصة جانا كابزي أتمور كيسي أنا ندحر كابا أتمور كيسي أميني أتزي تحافاو نأمناي سلمنتا إيو 400 سد زغتال الناسب كوفي لو بغوزو زنبر جولو نوتيوم أو كينات حق زو منعن ولو مصد تريد فأنا يلك حنين تبلن حريلك قال أجندان لك
هجي بزعبا ناي مولك اون صحيف له اذا سئتات كريك سلدو له قال انت يا خريك كريك لي مسك لك عز سمم مست ودا شدة ميديا تبلا الله حنتي سون ات سي او ناتا مس بريزيدنت تسائل يلو ابزن يرات من خالص لي مس بريزيدنت تسائل يلو ماني خاطفتو خاب عالم بمولو مس بولو قدامي تعبايا بهوتي لا نيلو قالايت قالايكا بريزيدنت هي زفتو خاب عالم بمولو نظام كلتاي زفتو لو تا شدة ميديا تبال سي او نبو نحواتو يبلون دي خوينو وي دكو سبيتو قالوا الحنتي ذكرني عبايو نيرا مايتا خلايكا بريزيدنت مسو تسائل ليلو بقى خمس ستايل قبل اجا ابتانا تو ويب سايت تاع صحيف شدا ميديا باي ذا واي دات كام ملكم بحر كلكم ريخما كمز دير تراين تو نداي دغ طلوا كغوبر دلي ناي ايت بروفيشناليزم دلي اجي تايب لالو مسيك سعرته تقبلو كساب زي امنه بترو امبر ايدو خمس زي صبر كايو ايت زنگ قبل اجي ايدو ممكن صبرو مينا خير نايز دلي مع است صحيفا زي اريا مسيك لك تسمى مستفرمة أبسالست ويقال يا تصحيفة فلازم تاية تسمع دالله مثلكي أين وطنينا إيدوم كي سبرنا ما أين وطنينا بتناتو مستاندار كابتاس من معك ساب حج والحنت نقرأي تلوطن مغالا خاطو يمحاسيو ما يعطون إيدوم كسبروم يمحاسيو ما يسبروم بطروم زبهات زلو نفيدرالا ركبنا إلو مستيلا بوشت تقرأي لك عمتنا كتشان عصر شمانتر مالتي والحنتي قوة بتناتو مستاندار خمان أي تعود سلازي أنا تايم مخن بلينا كم زحفر صراحة تصرحوا حواتهم وناتهم أكل مخانك يحزنك أيضا قال إزقبر نجاري لنا thank you بره أنت يا مسكا يوناتان أنت يقول زلا أنت يموت من فتحي مزرب مزراب سي كم تي في ار اس بزحلف مزراب برالو يوناتان احنا نزرب زلنا ازي كلتا معتي كابت مال حساب لومي سراويت ايرترا كابت جراي ووتيو كابت جراي ووتيو قا جيم اوفر تعوتنا ندابلي ووتيو سلازي تعويتنا دينا قلنا ندحريت تمليسنا انتينا تعويتنا تخوينا الا نزربول لنا مالت نعوق نزرب تخوينا فاكس لينا فاكس قا كابت زحلف مغرغارو يدلينا مالتي متحز نتحز له تسا مالتي اوتو برغت كوميز قبل زلا برغت حاوي لا قر بابا انتي كوس خلا مسيلك يوديتا تتلاينا قدم برت حزو مسارو قدم غفيفو سوا موسادو غلملي قدميو اب رسنا ايو خنبر زدلي اب رسنا ايو خنبر زدلي ناك نحنا وتينا هنا كاوون حراوتي ناينا غن ناي مينتال سليفري وي ناي امرو غزوات يخبرنا ازدلي اسو حساب بتناتو قانا مسملانا اسو زولوينا ندغ مو يابتناتو ابتناتو بلاتفورم ابوينا نكاتا اجي نتسب كننقحو انا ندل متان كستايك غبر مالتي متان ككاتو تعويتنا اينا يلومكم موص خلو نو بزن مخنيات اي تعوتكم بزن مخنيات كاني قنا يا خميلنا نتي زفلت سب كنا عطقوينا ندل جن تخالق نقبر هذا لنا خا نتاي نقبر مو هجي تزاركم نتاي نقبر نجيب نتي سب كم يلوم بميديا روس خمول أو خلو نحنا خاني اتحاد سايد كن مالينا جن أنا نسخن ويكالوت يوتيوب شانل زلوم قلت راح ديك وأنا أبزح جي كده سب على لو يديتا ميت سب ويقال إن حرام لو جن كلهم ميت سبات يوتيوب أكاونت خفيتهم فيسبوك اكاونت خفيتهم ندخل كوم ام زلو سب نا 10 دقائق قلسي ابو يوتيوب كغورو خليه نتي ناريتيف ناي مقيار حلافنتون اللهوم نت ناريتيف ناي هجدف زلو كنقيرو حجي ابتر سنا سفيرو ابتر سيتوم تغزاتي سفيرو زلو حساب نعو اوتيخا حدش ني حرنت حساب كتمولو خلخا اسو نبعلو قلسي سلازي مزراب واغا يبلون ايكون مزراب واغا لو انفاكت تفولطو حق بمولو تزاربو نتي ابرسنا يكالو تسفيرو زولو جيجا حساب غوغويك انا ناي ديموكراسي غوغويك انا ناي سلام غوغويك انا ناي زوبا سلام بتسخوم تفولطو حق ملؤو مو اتي فيكتيم كوي خون حاسيبو زولو ايغبرني ايبلني كبل متان سلازي مزراب واغا لو قدمتي
بتر حزكا دي قال نجر حزكا تجبره قالسي أمرخة نبتخكل كخيل كخيل على الوس لذي نحنا حنت ساعات أنا حنت ساعات يوريت بزن زارب على ناقل أحسر تدا كل سبب نحر جيرو أبتدم به قدف زلو خيف ولا تو كستايز جبرو سبب حسابهم كخيرو ويون سجا خبل ويون دوكم تخيلهم نوانا خمطو زخول له أمارات له ويكا ات نحنا سايب زلون ب ب ديبيتري بقلة كيدان المتان ملو فاكت ملو استايكون بحالة في نتالنا بارتنايت قلسي زربا واقع يقولون زبال أزار أربعة نبي بي إف دي جي ونخون خل زربا واقع له everything زربا بحساب الجمر زغر ما كارياس كما يلقى تخلى انت يلقى زربا حسب نسأل هكذا ترايلوها قطع ما حد سيحيب ولا هو بريحة وي انت يمسكا خمتي كل جزية كوينات زربا يجمر كوينات سؤيلو أبحانت معتا يجمرني زربا يجمر زربا وانا اف بدحرو يخنا كنا تعطو سلازي نسلام كاب زربا يجمر بترو ويقلي كنا نجمر كم زي تخلى تسفال دزو لو زلو زربا حساب نسأل له قدف ترايب لك اللوما كوميو ندقنا نيب حق يحجي لو معالتي بري كتنقرنا خلقات يوم زمتت بلوم زنبركا يوم بيتم صورات بلوم زنبركا قلس أنا زعبو كله نعي آياتاتي كونه اليوم مالتي معباي كم بيزو اليوم كابانا بعد ما مالتي كزوم تو هزبك مهرو قلا خيدوم زنوارو نبتي عدساتنا هجي أنا كوفي لس إسخات تنقرني تزنبرا خونتا تردي هان هجي أنا سي زيادة مور إنفورميشن كاوها لعلس كهلوان دو يقبون يرو يبل مست زنوار كو تي باقراند مالتي سلازي إسخات نعيت مهرن لها كمي كم زنبرا زي ما زلو كام مزحت أم بو زي حلفو زي نبارو خانو خليهم نعشتو خانو خليهم ويون دي نبارو سلازي نايب حق نايب حق نايب حق كم زي كا تاريخ أمس إخا سئلنا على الهوا نزرب كم زي لنا نخفل تسبون تأرتيكلات ندم تأخاطر إنا لها سلازي تي سرعتنا إيرت را كمي بس خاطر إنا تنحكاسي ويون توم هكدف زبلو إحنا إذا أتناكو مثال مستطوك وصلنا يقول زبلو نقر نعو بروف جير قالنا لها مالتي تي سرعاس ريدي خمز نبرا نكينات هناتو أوريدي صحفو زنبرا تي كافتا أرتكلات رئيخا كابتي ولا بع العطرون نكو إلا تكندي يوم بزارو ويرمنا يبع العطرون تذكران ديها تي مثال كأكرمي متكواسين يرمنا يبع العطرون زرواون anyway بزوخانا يقن كمتي قال يوم زبلو زلو تي تزاريب كتفاكتا أمتسيها أمتس رشتوكا مفتح انت يوتي حطوه امو اما سرشتا ولا من البات بزيا زبهال انت ودينا خوينا ميبل على ساعه فرقان كيد ناس لزلنا انت يوتي فتح حجي مالتي سي زي هبنا زلنا اطمر بيلكا زي هبنا زلنا امرات ام حلا حنتي سندا اندات بزلا انا كو كومبليتلي رد ان نازي ام تغنيا كوم اندات بزلا سلازي تي ار اس تي غيركا تي ودالنا من البات كنا فانو مزوم أعيشنا ونسترف السن بس إنجاي جورو. نتاي قبل المسألة كي تا زبل كيا سخم كابتم ناشتو جنريشن نايبت مصورات زمتها قلة ناشتو زنوركم يخم زمسلني خم الكن اللخون اتيوم عبيتي كنا جروخم نيروم حجتا زربات قبل أبزعت ما تسمعت كزاروخم نيروم كعلو لخم نيروم سخمون كتحتوا من يركم زي ما تقلت بلي خامو أبز خبامس نيركادو من كم محضرون نير قال لك حجي أبتزربا أو فتحلو أو حقلو حجي تحدا أي زارب نيلو أتسكت زبل زم كلهم زي تقسقوهم درفت اللو قال يوم قال سراح زل اللو اللو قال زم كلهم زي تقسقوهم اندافلتو زي تزاربو مالت حجي زي مزراب حدا نقري بجحريو قن جيجاز تزارو بلو ده هكو ورار متي قال لهم كاز تزارو له اتا اكزاكت ندافلتوا ورار زبهل قال حزك هذا اللي خا نغر كم زيت ورو فلوت ندخونو خلو اسا زتزارو والو حجي تمزراب نايب حقي ادلاي نتي زحاته تسب كم زي حنت ريتور لخ مثلا تا مسلكا جنت برهانه حفتنا ساون بيت مصوره حنت خفتهم زمتي أبزي بوتازي فينا تجير لهم ملش هسه نايدي مقلز قلهم نايتي نايدرجع تقاز نبرو مت يوم زحزوم أسير أز نبرة تابق زي درجع زي عقنا تابق زي أزلها
كماي زمات تبلك لا مالت زمت زنبرك زعباز تبلو زلها سبو جيروم زفلتو مالت حجي اندحر عبد خبابي تازول كوا انسيدنت انترا اخوينا اب كباب التخول زتا قتلون زتا مارخون من اسيات هالو قلعت خابتم تمهارو هالو زبهان اندحر السا اخوينا ولا عدل تتلعبان نساء بره حجي بزعبازي انتاي ماسي فقالي نياتو خينا مالتي وي بوست تغورو وي كتزارب بزعبازي بعد ما من المحاضرة خم نبرت جلسي فلتقت على اللوادو تشعو اوان عركي بوما ن ن ن ن مرحنات من محدار ناي تقراي عركي بوما وطو خم تبهلو خم زوطوس فلتقت على اللوادو يبلا زيادة ولا نيش تي بوست تقبر تصبق نيرو بحالاي تريكونا حدا حونا ونالو انت دا عدل تواهيبو سوون تزي زارب قدمي دسم بلن لايك ان شاء الله خاب جوبانا وتينا يخونا نزارب زلنا عند ندحر ملكت جيرلكي يلن من كون خلي دحني اوكي اني واي اغاتامين جنت كلولا لا تنحي العلوتون بزغون اذن زي كتب لو انا حكا تاريخنا يبع الجنتي وسا جنت انت خلطهم تستمارخو عفتي زيتي فمون استسو ومقلني رما حسا زي عملتي امتي يعني رقب حجاب زي شوي بزغون سوري بلاك انت دي مسلكة بري حالي لقرك نقرك حجي تاريخنا يتقارل تزبها لالو مش حكي انا قدم بنشتك كلكو ابوي دفع وسدن نيرو ابنا افاي نيرو ابوي ابدن در مالتي جي وسدني ابو حر حد نقرا زسوم عقله كليك زغبر ابر سي على ولا تي غزيت سي اخي واغله خيد ابو يمو دحر انت كوب سوم انت متقارلتي نمتاينا نقال زلنا يلو تي بوليتيكا زمهر مهروم غلمو ام حركن كاب عدنا خنو غله غله خبلو ذكرني اب حنقول اذا ترى فاين زين كاب نشتي جي انت يلو انت زمهروم زنبر نو نو ام حرا كنو تراي زي كونس فتحين ديموكراسي سفنا هاجر نحن مسئين عن قال زلنا قال قبلهم تذكرني جيت في تحدي ديمقراسي قال انت يو شعوع يرد عنني ما لتي يعني اشتهي حجي بزي حليفهم قال حجي نايقولي امكم تفوتهم بوز حد كني تمصورة بوتاتهم سواتهم وبتمصورة رايد يكون ولا تما بعد زنورو ما لتي سواتهم نحن غاني رمك بوتاتنا هذا اتو جبوي وجو ينيرم بر سنكولي مالسي هاريمي نيرم براي تسوى جن كلها ابت جزيتي ابوها خلو ديو ويقال زي اي اكسايت غوبروني خا اي تحطلوني خا تردي خاني اي تقدسولوني خا حجو نكو نقدسولو زلنا انت مثلك بايتا زبيتنا كم حزبي تردي خاني حدا سراويتنا تكا كندي زعما هيوتو تحسب ابتغرا ات يقيدو سب قتيلو سب باسابيسو نرؤسو تقتيلو نرؤسنا صنيتنا غلمل تحقس بقى شبشب تبل انتي علامو ايتفلت اني خا انتي انا رخيبنا خم هاجر اديسات حجخه انتي انك بهالا انتي عينت حزن يخمت حجخه فوطه نغير يلا تردي خان ابزق زيزيسي برفوت حزبي طراي ولا ديكوراس اتي تغرا لا اتي سنكول توم سنكول عندك سنكول انا حج طفي ام زلو ابزقينات مالته ده هاي زي غوبر لهم زلو خصا حجي حجي اذ كاب كم زي مسبص حناينا حج تمليسنا ندحريت تاي نيرو نبلدلنا مالته خمرمر نغددلنا امبر كمت الزنورس انا بلا كان له ابو يسعد مع سرت عمت قال لي يموتو نيري بيوتو مالته ت باي ذا واي بتاع شب كستيكا ذا شعب تبلا زلك عادي ابو شعا مع تخاني ري زغر مك اب انيرو عندما يدحر توجيو ابنا ما يسلز نبره ماي كبلو لو ميلوم كيدم كسرح لو ميلوم تبوتا دي قال له غور لو وريفر الى خوت لو ميلوم كيدم نيرو اب انيرو كن شعو ماتيوم درجي غريلو ناس هادي منا خيدنا غريلو دحري سومون ديوم غلا راشا دارو خيبوم يوم ملي سومو ناب بوتو مالتي حجي انتخب لك هاي الامس لك كمس تبلوز لها بعتين اتسابات رئي يوم ويري ايه غلي بلان قن ولا كلو سأحة تكون يزل لك عرلو حجي حجي زمات ازولو تحطو لقن كم ديلك صح مسوالك قالي ابل كان مرجع بجاكة ملسك تاريخ كان مرأي مالتي خمزي زنده نقاد ايديو ولا اقلس تمليسو تي كسايور اقلس بها المشالو تمليسو انتات بها كا مثلا بريحاوة مزدب ناك ادومور اقلا ماي كومينا نقبر زلنا مالتي اسلا زي ازيو ما بزي قليهم
تايم مو تاريخ قال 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 تقول لهم ندحري تمليسكا قال تقول لهم ندحري تمليسنا ترينا كالكوليت كنقبرو نخل ابزي اكزي زي بس احنا عزلنا واي الزبل ندحري تملس نقدني هو بفلاي انتاي بقولك ما سيلك لا تزعرف كنا خلاك قال كومنت الا خوند انتاي مسيلك تم تمارو بيت مصور على نبور شعو بناتي مردعتا دك عسر سلستة عسر تربعتة عسر تحمشتا قليل اليوم كما يا ابني رام سألتها تابعت المرأة أخو خانيرة يا أبزي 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 أمريكا ود عسر سلستة تاريخها بينو همان قزاي تقرفوني خا مي بشع عسر سلستة قليل خا بينو تقرفون هجي بناي قلعت مايند كمز انت لايك ناتو ماي تزغبر وسرح قلا قلا دي كونسي كمز تمرتم تمارس نخالق سب كمهر تبوق نجاري كوميل كاتئ مين كان نيش تايك والعون تبوقي جن نمخصاص هاي كنا حج مس عبو خون جن تذكركم نجار شير جبور بفي لايك ابتدم بنا هيقدر سلو ساعات بزحات كابو مكو يودي تكاب كابتم ناشت جنريشن بير كابتم كن مخ مكو الو زي نجار اننا اي حج كموم تمهراي نيرو أبدًا بفتحي لهم أي كسون يعني تايم وزي جبر بس قلعة أيوة سيدهم منهري لهم مهيرو كمان بس بتانيش تي أدمي بتانيش تي أدمي نهزبي مهيرة خلته سلست ميت سب أبني أرون برهانة متحف على سو أرون برهانة جازيت أني أنا ستيت نبرحونا نبسي محارو السو أكبابي كلاي بعلتي تينير نبزت أرونا مالتي بوي تمدي بنيرو جي كنغران نخلو تدوبو بزيتا مدوبو سبات بفلاي حدا غنيا ينيرو تصعق ناي سراوي تصعق ناي سب ترغياتات غلس لدلو دينجيروس ينيرو غن ابتخوم خناتات دارغا شو حتى مي سب من باب لا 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 سوري اكادمي ام تي الله خو حدا خفتم بيت مسورا ز نغورو مو عدل كو قربتي تصلي هو يزلو عسعل غلا ملا يمكن سمعون خلينا مثلني سلام يا سيف اي سمعني والله كنت حاطه ترى لها بريخ حاطه ترى لها حجي دحن اسو انترو يكبرم اه انا اذا حلفنا اذا متى قال عندنا نعلل زلنا مس بريخ كوار اه برات حر كاتلي يا سيف ما لسه عند حسام اخي اخون كاتز بقولكو تقاغيري ولا لك على خدي وهي قال دي انفورميشن ون شرعك جيزي زي تحواوس حابري تاتات كهلو خيلي جن بتاعنا زلني أفلوتو دارقا تسعة خميتي تي غد كلسو تسان حكا حكتات زعبا بادمن توزن برخونا تاتن كل حكيو أنا ون مسكر نتيزه وليت غبابي نويحو عن سريحي أبتا كتما بعد ما تبهني راش أبتا أبتا كتما نتنا بيتمرت من بارو تغيس كايونيركا بلك عكا نتنا بيتمرت نيرو أكادمي أوزن أورو مهرانون أسماتهم متكاس من حرزة اللخينو توسخ عبري تاخوني كاخو السخن كافيني هذا واسفا زبهال حجبه واتي اللن دحري ناتنت زحالفة مالتيو كان ني نحيور سيوم صحاي غازيتنيا سيوم صحاي نعو حوني شحو بينيام صحاي زبال دما كم ممهر كوينو اب كتما بعدم كم زغلغله يذكر مالتيو كان بزعبازي ناي بعدم نغر تاساسير كحت غلصو زو عالكالو مالتي حدا حبس زدن نغن نغرات اتم ابتوانتي او زغلغلو سبات مسكرنا توم كهبول فقاد النهاد زي مخانو من أي مزحة توم سبات مالتي سلزي ستاريخ دماء بخبو اندات عبت اندات سفسف اندات عبت كان الملك عند حازي خيب سلزي تبهيوت زنبارة بقاب تشعوان تي حكا نيا مسكرنا تغفبول ليز قبا إلي زام من آني من البات كان كوسخ الله كأك قلت لنا تقولوا نقدر نحرانه غسل لي موت أنا ناتي مسكر نتن ناتي أفلوتون زلون حكوين ما خلص خلو في عرينيا بره سمعت يوسف انتهى كني
سمعت انا حكايه تبو نيوسن هو هو يسمعوا ثاني اتقوا يا مالي انت كنت تقصر لي بقى زي انت هي خمله لي مسير كذا سئلي مسير سيفون الحليل لا نيرنا ميتان لا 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 اي تتو اي تتو اي تتو اوكي صلاح صلاح بل صلاح صلاح اوكي هولد اون سكن اوكي اي تتو سالكا ابزي ناي بعدمي ابتعت من محدار ناي شعب ياد يعني را اي نبرت انجلز بال مكات عارسي تي حقني يا مسكرنت كهبو زخلو كل التسبات يوم من اربع ساعات يوم صح في الكاميرا ما بتي سكرين غير مريم زبال ام حداري ناي زوباغاش مركز نبري من ناي زوباغاش تزي تغاغي حجي اب ما سرت زلو سبي نسو بلكع نتخونات كفل الزغل مالتي كان ناي قربا ناي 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 كبابي شلالو صوبا شلالو غلي اما حدار زنبري ودك بوز بحال شمو بلكع حجي اي ذكرون نسو اما حدار زنبري بغتان از گوداي زي ناتو مسكرنت ناتو افلوتو اگداس خون خيليو بفلايزي ود گوبوز بلو زلو حساب ابون اب قدام ابوان هايله سلاسي اما حداري مايتو زو باس لو زنبورو صبو افلوتو ناي لايتم المحدار نايت خبابي زنبورو سبيو كبلتا دلي بصرف قال نحلالكا كلم مخادي هو حانتي كلتا نغري حتىك يا سيفا ابزي سئل اندحر شير غيرك يا يوديتا حانت سئل شير غبر اللهو ازيوم ابتناي نايزي اول سعيد ذكرى سماتا تابخسوم غيره مزبلة تمشمون تباد ما تسويهم قليل ومالو نحنا ابتغتما بنسمعو ويبقالة حدا سب ودي ردهي بهال مراحي ناي سراويت نبر بتخبابي كابتن قدامت او تسوي ام زبهالو خمس غلن ابزي سئلي زي كم زي يرلن لايك كابزي ام سئلي السو حدي ام هيكونن تزي تقاقي سخاون كت استخاخلني قل انتاي نمتاي تسوي عيشو مماسي لك بيوات اللون زبهال سب سمعين عينا حجي خم بعل نسو كم مسكرو يخول يوم مخناتو عبد خباب تزوبا كبزح وانيري خمس زبال كام قل حد ترند اوت ايه مالتي خبزي بزحات سب تسوي هنا عنتوي زي كومريد بال عنتوي زرعنا يسألو زي ماني خاتب لو زي كتوت عسكام ودرد هيا اللو زي ماني خاتب لو بيتودد اللو براخل لو قال زي ام بزعبا زي نقر زي زفلت وبمول امسي ويت عاسي روميو وين ويتهم يوم ويا بابليك يلون بفلايتهم مزنات نور هجس كم زي نيجات أمره مثلا كا ويس خال ستور له عند السايد الكاتر ترى مغنياته كزارب كزارب تعشوا من دحر بوسيبل تلوم على تيم زعبا زين ترى الحين ترى لك كام على تي سمعت يا سما كقرارات أنا تاني حبلك حاسس ما كون بزعباتي بعد ما زفولتيز بلاك ازولو قالي ام مبزحته ام تاسيرم كان بعل بيتو ولا براخي قال مالتي قالي ام كان مولتهم حجسي متحاز دلو دخو يسمعك مستا بعد ما بلاك ازولو تتم مدفع اناتهم سي كزارب زدل سر بزعبازس يتقف بزعباز دخو متحاز دلو دخو يسمعك بلاك ازولو نو اي مثلاً برخات حاوي من هالبات براخن بيتوددن نقرم اقرد اخاخت قوسو زغولو سبات ده امبر بقن دي ده مالسي ابتو قد داي بغتا زتا اساسر ابتو من محداراوي سراحات ابزنو بوروم سبات هيكونون اب محداران اي بادمي شعبيانة تم عدروني راوي وياني ابزبن صبوا عفلتو زلوم قدامي بقول صح هذا خطوة عزخيل لما عزبها السبيل حجة تأثير زلوم عالتيو نايت غبابي عم حدار زنبرا دمو زي ودقو بغبلا كاتسان حكو سبيل لنكرا بزرخب كوحة بريتا عب شودا نغمد كم زلويو من البات ناتو انفورميشن قلن دحرقيدا خطعها زلكا خيلي فلازي
ምናልባት ኣብቲ ድሒሩ ዝመፀ ኣብዚ ናይ 98 ኣብቲ ግጭት ተሳቲፎም ዝበሃሉ ጉጅለ 8 ሰባት እዮም 12 ሰባት ዝበሃሉ ንሶም ብሂወቶም ኣለዉ ድዮም የለዎም ኩሎም ድዮም መይቶም ሓቂ ድዩ ሓስቦት ኢለ እዚታት ምናልባት ነቲ ጭምጢ ንምጥፋእ ዝፀነተ ጉጅለ ገለ ክህሉ ክእል ኢለ ሓስብ እንተቲ ቀዲሞም ጥቀስካዮም ሰባት ናይ በዓል ቢቶ በራኺ ገለ ግን ምስኡ ምትእስሳር ዘሎ ኣይመስለኒን በቲ ስዒቡ ዝመፀ ነገራት እዩ ክኸውን ዝኽእል ከምኡ ሕቶ ስለ ዘልዕል እየ እምበር ኣነ እውን ብጭቡጥ ዝሓስኮ የብለን ግን ቴንክ ዩ የሴፋ ስኻውን ኦኬ በረ በረ በል ኣብዚ ብዙሓት ናይ ዘመተ ዝነበሩ ኣለዉ ይዛረቡ ኣለዉ በዓል ገነት ከምዚ ክብለካ ፅናሕኩ ታሪክ ናይ በዓል ገነት ኢካ ክትዛረብዎ ፀኒሕካ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና መሲል ክቁርብ ክል ኣስራተ ሓሳብ ንሕና ባድመ ናይ ኤርትራ ባድመ ናይ ኢትዮጵያ ባድመ ናይ ገለ ይኮና ንብለና እቲ ምምሕዳር ኣብኡ ዝነበረ ናይ ተጋሩ ከም ዝነበረ እዚኦም ህዝባዊ ግንባር ከዓ ሕሊፋ ከምዝሃበቶ ብቲ እዋን እቲ እቲ ማሲ ይግባኣና ይግባኣና ዝብል ብክልቲኡ ሕቶ ስለነበረ እዩ ከምኡ ኮይኑ እዚ ነገር እዚ ብሰላም ክፍታሕ ፖሲብሊቲ እንዳሃለዎ እቲ ዝገበሮ ፋክት ይፈልጡ እንዳሃለዉ እዮም ኩናት ጀሚሮም ወራር ከዓ ክበሃል ኣይከኣልኒ ምክንያቱ ኮፍ ኢልካዮ ዘለካ ቦታ ክትወሮ ይትኽእልኒ ኢካ ዝብል ሎጂክ ንምምፃእ ናይ መንያ ዝበሃል ግን ካልእ ቶፒክ እዩ የሴፍ ን ኩላትኩም ኣብቲ ክስታይ ዘለኹም ከዓ የቀኒልና ክብል ደሊ ኦኬ በሪ ሓወይ እሞ ብርሃን ኣድም ሓሶት ትብለካ ኣሎ ብርሃን ንዓስእንታይ እያ ሓሶት ስ ክሊር ግበራ በሉ ደመብሓነ ይክረምፆ ኢና ሓደ መዓልቲ ጎቲትና ኢና ጎታቲትና ንውሕ ፀጉሪ ዋላ በቲ ፀጉሪ መንጭጫ ንምፀ ኢና ወዲ ገዛና እዩ እሞ ብጣዕሚ ይቀኒየልና ዘምሕዋተይ በረ ምናልባት ንድዒ ሓደ ክልተ ዕድል ክበካ ምናልባት እንታይ እዩ ነይሩ እዚኦም ዳሓር ድሕርኩም ዝኣተኹም በዓል ኤላ ከዓ መፅያ እንታይ እዩ ነይሩ ሓሳብ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ወፅኡ እንታይ ኢና ረኪብና እንታይ ክገብር ኣትዩ ነይሩ እንታይ ኢና ረኪብና እንዳጨደረ ካ ወፅኡ ዘሎ ብርሃን ኣድም ድውል ኣሎ ካብዘን ዋንሰክንዝበሩ ዕድል ወዲ ገዛና እዩ ሰላም ብርሃን ፅናሓንሳ ፋዘን ሰከንድ ሰናይ ኣማን እዩ ሓሶት ገሊልካ ክፅሕ ፀኒሕካ ሞ እንታይ እዩ ሓሶት ኮይኑ ትሰሚዕካ ዝሓወይ ኣነሲ ናይ ባሓቂ ሓዋዊስኩምና እኳ በርያሲ እንታይ ካ ትጠቅስ ዘለካ እንታይ ንምባል እዩ ዝኩሉ ኮለል ብዛዕባ ባድመስ ወያነ መሓድርዋ ነይሮም እኒኦም ሻዕብያ ቅድሚ ወያነ ክምና መሓድርዋ ነይሮም ናይ ትፈልጥ እንዳ ሻዕብያ መሓድርዋ ነይሮም ኢሉ ኮ ኣምፅዎ ኮይ ብታሪክ እስከ ድገማ በለ ሻዕብያ በረኸት ኣብ ክልቲ ሻዕብያ ትዛርብ ዘሎ ኣብ ግዜ ሸባ ምና ማሓድራ ነርባ ድሞ ጉብሮ ኣስራት ዘይተሓትዎ ናይ ሓደና መን ዓይነካ ኣንቂርካ ሸቕዓጋም ገይሮም ዓይነ ኣንቂሮም ንጀባ ኣባድመ በለ ጉብሮ ኣስራት ይኮ ድሚ ጌርኩም ሻዕብያሲ ምንኮይና ሻዕብያ ትህብ እንትኸል ንባድመኒ ንወያንሲ ንስኹም ማሓድር ወይዋም ገ እንተይከውን ሓውቶታት ዝዕድሉና ክነግረካ ብርሃን እንታይ ግበር መሰኪ ታ ዘለካ ዋላ ኮመንት ዘለካ ንሱ ኣነ ዝብለክ ዘሎ በረኸስ እንታይ ክርዳእና ክስለድል ሻዕብያ ኣሂባቶም ንባድመ ንወያነ ንብላከምኡ ጥራሕ ደይኮነሲ ኣብ 98 ኣብ 97 ኣብ 95 91 88 ገለ ኩሉ ናይ ትግራይ ምምሕዳር ኣብ ባድመ ነይሩ እየ ዝብል ዘለኹ እዚኣ ደይ ሓሶት ትብላ ዘለካ ሻዕብያ ካብ መንያ ንወያነ ሂባቶም ድሕዛ ሂባቶም ኮይና ሻዕብያ ኦሬድ ናይ ኤርትራ ነይሩ ማለት ትባድመ ካብ ጅባ ኣግፋ ንስኹም ኣመሓድር ወይላቶም ነራ ትኸውን ሻዕብያ ምክንያቱ ብገፋሓ ስለዝኽእል ከተመሓድሮ ትኽእል ምጀባ ስለዝነበራትሓራይ ተረዳያት ንላ ልበካ ኣለኩ ምልሰልካ እዩ ስለዚ ስለዝጎፍሖምሲ ንወያነሲ ሂቦማ ነሮም ሻዕብያስ ንወያነ ሂቦማ ነሮም ክንክእሉ እዮም ትብላ ኣለካ ምሽ ሓቂ ሕጂ ነዚኣ ንመልሳ ሓደ ታሽቁተን ፅለክ በል እንድሕድኣኒ ሻዕብያ ሂቦሞም ኢልኩምሲ ካብ ገለስ ወሲዶም ሂቦሞም ኣለ ካብ ኣቦይ ደመ
ولا خاطهم حرصت ديهم اكتفهم سيبهم معلومات شعبه كم منهم يبهم كابتن انا يبهم وياني اوكي ترى جاتك على بره ترى بيات الله اوكي يعني ال برهان انا بود اوكي اعد لها مين أه. انا جيت انت عم بقول مسلكي نعرف ان تصلع خاسي شغل تصلع خاسي ويتصلع سعر الدنيا دي ولا سعر الدنيا تصلع تصلع اللي قد قمتك نحنا حجي ناي تلات ناي قال مرة ناي كنا نحنا فتو تغنى بزي حنا وفرس كسعرة ده اللي تلا ايه تلا ايه كسعرة ده اللي انتاني يسقى برزو لخو بزي انت اعتصد ايه اللي يخون في لزارة برزو لخو سعرة ده اللي انفرعان شعبي اغاني شعبي اغاني ويانتي ويان تلا ايهم يوم سعر ولو سعر وما تلا ايه اقصاد وترحان نو يعني نو يعني نو يعني سمعنا دهان دهان كابت توبي كنت وتسلا دلا يريتا يريتا كابت توبي برهان لا لا خلنا عصو سنسرع بينا ودقزانا دهان ما تسي قد ما غيرو ما تسي اوكي حراي ودو تلكم ودو برانسي اي مودا وحراي مو تكتب دلي حد زارب بالحراي حجي ويا ناسي في السعار ليرو خاتم دلها كنقرك صلاح كنقرك برهان برهان صلاح كنقرك ازي حجيناتيو زناي برا ملسلقايو بعلو برخة ويا ناس كسعر نيرو طلاي يوتيوب زلها مش حكي سمع انا كنقرك ازي هزو كتب لصني حجي بعلقها هو ما طلاي لك السعر دلي دويل كان هو السعر دلي لك عايزين نتاخذ كم تلو حاجه انا بدك تلو عندك مجمره اخوان طلاي خص السعر يدي دليس ولا خص سعر كيلك كم حضروا نتجاري يبوم نيرم عند عزب لنا خوينو كم من يم يبوم انا غاز فلت بعدنا ابتحت جبهات كم زنه برد جبهان ويان زي بيت بحال تو ما يفوتني يم توغارو جبهه خلونا مش بعد ما قبل تكون بيت تو ما يفوتني قبر اثرات بعلو زي جبهه حزو عيني بوشو حقام جرمان كيرم زبل زنا يم راح يعني عرنا دلو قبر اثرات الله كيدي ابيتم دحدليهم دليهم روبو ابيتم أنا حراي حراي أم حراي بقى جالة تحطها كن كن فرق كن بلا لنا كن كيد لنا أوكي حراي باي أوكي ما اللي سولو ناي برهان نعم أنت مسيلكي تا تار استمل علو تصدقتيا معناته شعبي أصل ويانا هيبومم ويانا شعبي هيبومم بعد ما جبها حزمة أينو ما كرهم مم جلزي ماسي كل سب زبلاس تورندي أنا أبزان أينو ما أنت توبي كنت أخبل دليل الله مسيلكي إذا خينات هقدر أتيم مرلو أبزان أينو ما عم أبزان أي كل تشحن إسران أبتس عن شو مونتن كا هقدر في ما أتيم ما بفلاي تناي تس عن شو مونتن كا قدامي ورار يوم زبلو ورار زبها النجر عبد الله خيابوتا كلا حيل أنت مسيكا ورير النتبلو ويكا حدا نجر أنت دا أحيز كايو حزك يا خلخا كتورو اي تخلني خا انا حجي نزا غزا زلخوا كورا اي كلني ابا يا زلخ حزي يالخ كاب دغز مصق نعياوتي خورن خل وي انا خا اندا سب كيد اندا يودت كور رخله مبر دحاز كاي بوتا اي تورون خا حجي انا زم زلخو كاب شحنت شعت ميت 83 كساب شحنت شعت ميت 90 شمونتن which is 10 تحمشت عامد از بوتا زي ناي تغراي من محدار نيرو ايو بناي من فقط بناي هدف زواج مبار فقط هجي كوف كودو أي كولون يوم إزبل نازلوا برهان برهان تايبل نالو برهان حكي تكاجر برهان مش كوف كودو يا برهان يشمو برهان هو كوف كودو أي كولون يوم إزبل نالو هجي أنا كوف كودو خول يوم أي كولون يوم ناي بحقو أمي ناي ناي بحقو تات ناي هزب تقرأ ولا هزب يرترى ولا سو أي أتخون حدا نجر انت دا حزك الله خوفي الكابل كتور اي تخيل لك حجي كابا يا امتي ام يم هيبوم ممكن كله زخون نجر ان باركس كاب حجي لنيو بعد ما ناتكم يا له فريم ام دحر ورقه هيبوم از خفرمو سلطان يقول لهم مخناتو ناتو ما يكون كاب زمتي ام كبو ما يقول لهم قال مل از قوم خن بالخلينا ان كوم دحر بلا له حقي جبهه حزمون يرم
ኣብ 1983 ግን ጀብሃ ዝበሃሉ ኣብ ባድማ ይኮነን ኣብ ካልእ ኤርትራ ኣይነበሩን ከምትካል ፀልዮም ፈትዮም ገለ ይኮኑ ኣብ ሜዳ ኤርትራ ወፂኦም እዮም ነይሮም። ኣብቲ ሜዳ ኤርትራ ዝንቀሳቀሳ ሓይልታት ብፍላይ ብረት ሒዘን ቦታ ዝነበረን ሓይልታት ህዝባዊ ግንባር ዝኾኑ ውድባት ናይ ካልኦት ጀብሃ ንባዕላ ተጋማሚዓ ስለነበረ ውሕዳት እንዳተስፋ ምረት እንዳገለ ዝበሃሉ እንዳዓጊ ገለ ዝበሃሉ ነይሮም ውሕዳት። ግን ኣብታ ባድመ ህዝባዊ ግንባር ኣንድ በቲ ሓደ ሳይድ ከዓ ህዝባዊ ወያነ እዮም ነይሮም። ካብዞም ክልተ ሓይሊ ከዓ ኣብ 83 እስኹም ኪዱ ንሕና ክንወፅእ ተባሂሎም ከምዚ ሓውና ዝበሎ ከዓ ኣብቲ ገዛ ተጋሩ ቤት ትምህርቲ ነይሩስ ከይድና ብለይቲ ኣቲናስ ካብቲ ኤስቡ ዝቃቆሞ ትምህርቲ ናይ ባድመ ሰሌዳ ሰሪቕና ወፂና። ምክንያቱ ኣብቲ እዋን እቲ ምምሕዳር ናይ ወያነ እያ ነይራ። ሕጂ ኣነ እዚኣ እየ ዝብል ዘለኹ። እዚኣ እንድሕር ሓሶት ኮይና ሰብ ኣምፂኡ ምስክር ኣምፂኡ ይበል። ኣነ ባድመ ናይ ኤርትራ ክትከውን ኣለዋ፣ ናይ ኢትዮጵያ ክትከውን ኣለዋ፣ ከምዚ ክትከውን ኣለዋ ገለ ኣይበልኩም። በሬ ክነግረና ኮ ፀኒሑ ዮሴፍ ኣብኡ መምህር ዝነበረ እዩ ቤት ምስ ክነግረና ፀኒሑ ከመይ ከም ዝነበረ እቲ ኩነታት ማለት እየ። ሕጂ እታ እንድሕር ከምኣ ኮይና እቲ ካብኡ ንኒሄው ዘሎ ፀላኢካ ክትስዕሮ ኣለካ ዶ ክትሃርሞ ኣለካ ዶ ገልመለ እዚ ካልእ ቶፒክ ማሲ ሓደ ሰብ ድሕር ፀላኢካ ኮይኑ ዘእትዎ ከምዚ መማቅር ዩ ዘእትዎ ሱ ማለት እንታይ ክብል ደሊ ዋላ ፀላኢካ ክትስዕሮ ከለካ ክብል ከሎ ህዝባዊ ግንባርን ህዝባዊ ወያነን እንድሕር ተፃሊኦም እሞ ክቃተሉ ክጣፋፉ እንድሕር ደልዮም ብሕዋትና ገይሮም ክጣፍዎ ኣይነፍቅን ኢና። ብፍላይ ከዓ ንሕና ኤርትራውያን ኢና። እቲ ናይ ኤርትራ ዘሎ ሓይሊ መም ዝተፃልኦ ሰብ መም ምስ ፀላእየ ዝበሎ ሰብ ከይዱ ኣሕዋትካ እንዳረከሰ ከጥፍኦም ክደሊ ክነፍቅደሉ ይብልና። ካልእ ኣማራፅስ ኣይነበረን ድዩ ኢሉ ክሓትት ኣለዎ። በዚ ናተይ ከዓኒ ኣነ ጥራሕ ደይኮንኩ በራኺ ገብረ ስላሴ ኣባል ባይቶ ኮይኑ ኣባል ካቢነ ናይ ኤርትራ ኮይኑ ካልእ ኣማራፂ ኣሎ ኢሉ ምክንያቱ ተሓቂ ስለዝፈልጥ ከምኣ ዝብ ዘለኹ ምስ ሓውና ብርሃን ኣደም ከዓኒ ደካራኽሪ የብልናን ማለት ሲ ካብዘን ድበልክዎን ሓሶት እንድሕር ኮይነን ምስ ኩሉ ኣኽብሮት ምናልባት ኣብቲ መጀመርያ ይረኣኽዎን ነረ ብርሃን እቲ ኣምፂካቲ ወራ እቲ ገላ ክትርእየና ከለካ እቲ ናይቲ ቦታታት ወይ እውን ከተተሓሕዞ ክትክእል ከለካ ምናልባት ኣይነበረን ከይኮን እንተ ነይሩ ከዓ ካብእውን ላዕሊ መግለፂ የለን እዚ ዝሓተቶ ከማን ዝሕተት ኣይኮን ሪሊ ማለተይ ሲ ኢልካ ያ ኦረዲ ኣብቲ መጀመርያ ኣምፂካ ኣብያብይ ዓድታት እዩ ነይሩ እቲ ናይቶም ዘመተ ዝነበረ ኣምፂካልና ኢካ ኣተሓሒዝካልና ኢካ ማለት እየ ንሱ ተዘይርእዎ ተመሊሶ ክሪኦ ብዝኾነ በሪሓ ወይ ኣይ ቲንክ ንብርሃን ኣድም ጥራይ እኩል እዩ ሓደ ሰብ ሕቶ ምሃብ ካልኦት ክሓቱ ተረድኹም ካልእ መዓልቲ ዕድል ክህበኩም ሎም መዓልቲ ግን ልዕሊ 2:20 ፀኒሕና በሪሓ ወይ ምናልባት ሓንቲ ዕድል ዶ ክበካ ምናልባት መዛዘሚ ገለ ዋላስ ኣብዝያት ኣክለና ካልእ መዓልቲ ክንመለስ እንታይ ክብል ደሊ መሲልክ እዚ ሰራዊት ናይ ኤርትራ ተመሊሱ ዘሎ ብዛዕባኡ ዝኾነ መፅናዕቲ ክንገብር ሞ ብዛዕባኡ መደብ ክነዳሉ ይደሊ ቢ ኣብ ኔክስት ብዛዕባኡ ክንገብር ንኽእልና። ግን ሓንቲ እንታይ ተማሂረ መሲልክ ካብዛ ነዚኣ ሪሰርች ክገብር ምስተበገስኩ ሓንቲ ኢንፎርሜሽን ትረክብ ሞ ሕትት ምሰበልካ ከዓ ካልእ ምስኣት ተሓዝ ፀንሓካ ሕትት ምሰበልካ ከዓ ካልእ ምስኣት ተሓዝ ፀንሓካ። ስለዚ እንተሓሰብክዎ ዝኾነ ኔትወርክ ኣዳሊና ኢንፎርሜሽን ፊድ ንጋባበረሉ ኣብዚ ካብ ብሕጂ በዚኣ ሓበሬታት ኣለኩም በዚኣ ሃቡና ስእሊ ኣለኩም ዶኩመንት ኣለኩም በዚኣ ሃቡና ንብለሉ መደብ ክንገብር ፕላን ኣለኒ ይ ኣብ ዝመፅእ ከምኡ ክነዳብ ኢና። ቴንኪ በረሓወይ እዞም ምሳና ፅናሕኩም ብጣዕሚ ይቀኒልና ኩሉ ግዜ ክትኣት ከለኹም ፕሊስ ሸር ግበርዎ ከምኡ ናብቲ ላይክ ምግባር እውን ኣይትሕመኦ ከምኡ ናብቲ ዩቲብ ቻነል ንኣትኩም ዘለናዮ ሸው ኢልኩም ሳብስክራይብ ምግባር ኣይትሕመኡ ኣብ ግሩፕኩም ድዩ ዋላ ምስ መሓስኩም ከዓ ሸር ምግባር ኣይትሕመኡ። እንደገና ይቀኒልና በረከት ሓወይ ከዓ ከም ኩሉ ግዜ መፅኻ ብዚ ትምህረና ከለካ ከዓ ስኢልካ ኣልሃዋ ዲኮንካ ትዛረብ ኢንፎርሜሽን ኣምፂኢካ ነቲ ዝሓለፈ ነዚ ዘሎን ክትረዳእና ትፍትን ብጣዕሚ ይቀኒልና ስለ ግዜካ ዝተረፈ ሰንበትካ ክድዕርፈሉ ይቀኒለይ ፍርቂ ናይ ሰንበትካ ስለዝወሰድኩልካ እዞም ምሳና ዝባዕልኩም እውን ብጣዕሚ ይቀኒልና
أب قالوا معلتي مسكال إقاشا بخال عرستي سامن راهب تحنقني شاف يغني الليل تاين يغني الليل كلاتكم.